الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد سنواصل درسنا في هذا الكتاب في باب المبتدأ والخبر لا ينال لنا. طيب يتوسنا مبتدأنا خبر حكم الزمان توسنة النجم النزال إن شاء الله. قال الناظم رحمه الله: ولا يحول حكمه متى دخل لكن على جملته وهل وبل. مبتدا حكم አይዞርም አሉ አይቀየርም። على جملة المبتدا የተወሰኑ አደዋቶች ቢገቡበት የማይሰሩ ከሆኑ የሙብተዳው حكم ምን አይልም አሉ አይዞርም አይቀየርም ማለት ነው የተፈለገው። ለዚህ የሙብተዳ حكم ምንድነው ብለናል? وحكمهما أنهما مرفوعان بالاتفاق. ስለዚህ የሙብተዳው حكم بعض الأدوات الملغية بتجابات حكم مرفوع كما هو يتغيرم على جملته قالوا እንግዲህ በሱ ስለምትጀመር ጁምላይቱ ለአድና ሙላበሳ ወደ እሱ አስጠግተውት ነው ጁምላውን ወደ ሙብተዳው። እንግዲህ حكم አይቀየርም ስንል ማዕናው ይቀየራል ማለት ነው። አሁን ዘይዱን ቃኢሙን خبر ነው ጁምላ خبريه። እዚህ ላይ ሐልን ብናስገባ ምን እንላለን? هل زيد قائم حكمه ያው ነበር ማዕናው ተቀየረ። يعني ناظمون ده በማለት የሚፈልጉት አሉ ሻሪሁ أن المبتدأ لا يتغير حكمه لا يحولون بلا يتغير فسروا من الرفع كرفع يقيرم قالوا بدخول شيء من الأدوات التي لا تعمل እንግዲህ የሚሰሩ ከሆነ ይቀየራል ይሉን። የማይሰሩ አደዋቶች አሉ። አዳት እንግዲህ መፍረድ ነው። አደዋት ጀም እቃዎች ይላሉ። የሚሰሩ የማይሰሩ የሆኑ አደዋቶች بدخول شيء عليه በመግባት አይቀየርም አሉ። على جملته يعني من يايزو بدخول ያለው ጋር لا تعملوا አለው ጋር እንዳናያይዝ أي لا يتغير حكمه من الرفع بدخول شيء على جملته على جملة المبتدا والخبر ما يصيروا أدواتك بمقباتاتቸው حكم አይቀየርም አሉ። هي የሚለውን ضمير ሲፈስሩ أي جملة المبتدا مع خبره ብቻውን እንግዲህ ጁምላ ይባላል። خبሩን ይዞ ነው ጁምላ የሚባለው። ጁምላው ወደ ሙብተዳው ያስጠጉት الناظم ያው እሱ ስለሆነ ነው መጀመሪያው ነው። وإن غير المعنى وإن غير ማለት የغير فاعل ወደ دخول ነው የምንገባው። መግባታቸው እነዛ አደዋቶች መግባታቸው እንኳን ማዕናን ቢቀይር حكمه من الرفع አይቀየርም። كلاكن الخفيفة ይመስላል። ላኪን እንግዲህ ጁምላው ምንድነው የሚሆነው? ላኪን ከገባችበት ጁምላ استدراكን ተጠቅማለች እሷ ግን ስራ ስለሌላት አትቀይረውም حكሙን። خفيفة በማለት እንግዲህ ላኪን من اخوات ان አለች ከሷ احتراز ለማድረግ ነው። እሷ ከገባች ትቀይረዋለች። وبل وهل نحو هل زيد قائم ጥላል ማዕናው ተቀይሯል ብለናል መግቢያ ላይ እንዳልነው ወደ استفهام حكሙ ግን ያው ነው። ዘይዱን አሁን በሙብተዳነት ነው የተረፈው ቃይሙን በخبርነት። وبل عمرو قاعد عمر ይላል መሰለኝ እናንተ ዋው ይጻፋል በራውና በቃፉ መካከል عمرون ነው የሚመስሉት እነሱ። በል عمر قاعد ይቻል ነበር ላኪን عمرን ምሳሌ ላይ ዘይድና عمرን ነው የሚጠቀሙ። ولكن خالد جالس بتل النزه في الأمثلة الثلاثة هنا يسألفواቸው متن ላይ እንግዲህ متى دخل لكن على جملته وهل وبل ስላሉ ሶስቱን ስለዘከሩ ሶስቱንም مثال አመጡ ሻሪሁ። طيب بخلاف ما إذا كانت تلك الأدوات عاملة جملة المبتدا والخبر ላይ የሚገቡት አደዋቶች የሚሰሩ
የሆኑ ጊዜ ሲቀር በዛ ግልባጭ የዛ ጊዜ ምን ታረጋዋለህ ማለት ነው ከኢነ ወአኸዋቲሃ ኢነ እንግዲህ አንድ 5 አኸዋቶች አሉ ብለናል እሷን ጨምረን 6 ይሆናሉ ይመጣል ባባላቸው እነሱን ይመስል እንግዲህ ላኪን ቀድም خفيفه لكن الخفيفه ያሉት الاحتراز من لكن المشدده ነው ብለናል المشدده ከሆነ من اخوات الناس ለምትሆን فانها تنسخ حكمه كما سياتي ወደፊት ይመጣና ان ምትባለው ፊደል مع اخواتها مبتدا ስም ይብላ ተነስባለይ خبرን خبر ይብላ ترفعلي من الباب ወደፊት ይመጣልናል ስለዚህ مبتدانا خبر من جملتي او من ضمن احكامه ما يسروا ادواتك كغبو على رفعه استمرار ያረጋል نواسخ ከገባበት ደግሞ حكمه ይቀየራል ማለትን እንረዳለን ከዚህ አሁንም ሌላ حكم ሲያመጡ وقدم الاخبار اذ تستفهم كقولهم اين الكريم المنعم ትናንት ሸርፍ ላይ ነካ አድርገዋል አሁን በመትም እየመጣልን ነው በخبሩ استفهام የምትፈልግ ከሆንክ وجوبا خبرን አስቀድም እንግዲህ ቀድም فعل الامر ነው والامر يدل على ماذا ነው ምንለው معارض صارف ከሌለው على الوجوب ነው ይሄ እንግዲህ وجوب شرعي አይደለም ይሄ وجوب اصطلاحي የቃዒዳ ዋጅብ ነው ስለዚህ استفهام የምታረገው በخبሩ استفهام የምታረግ ከሆንክ وجوبا مبتداው ይተአخራል خبሩ ይቀደማል مثال كقولهم اين الكريم እዚህ مثال ላይ አሁን الكريم اين አይባል አይነ መቀደሙ من اسماء الاستفهام ስለሆነ ግዴታ ነው الكريم متأخر واجب ነው طيب ومثله كيف المريض المدنف مدنف ይቻላል መትኑ ላይ እንዳሳለፍነው እንደውም አፍضሉ مدنف ማለት ነው የضرب حركና يعرض حركه አንድ እንደሆነ አሁንም እዚህ ላይ المريض كيف አይባል اصبحت كيف ይላሉ አሁኖቹ አረብ አይባል የሚባለው እንዴት ነው ያ من باب المبتدا والخبر አይደለም እዛ ላይ ግን صدار አለው እዛም ላይ كيف اصبحت ነው የሚባለው ያሁንም كيف المريض المدنف እንግዲህ ያው ሙብተዳና خبሩ كيفና المريض ነው ይሄኛው المدنف ወይ المدنف ለمريض ለሙብተዳው نعت ነው እዛኛው المنعم ያለው ለالكريم نعت እንዳረግ ነው وايها الغادي متى المنصرف ያለውም እንደዚህ ነው وجوبا خبر يقدمال مبتدا يتاخر متى خبر ነው المنصرف مبتدا ነው تاخر واجب ነው እንግዲህ ከአራት ወይም ከሶስት ከበለጠ فعل مصدر الميم ظرف المكان ظرف الزمان ሁሉም ባንድ ነው የሚመጣው ብለን ስለዚህ منصرف አሁን بمعنى الانصراف ነው مصدر ሚሚ ነው የሚሆነው طيب غادي ላይ ዛመትኑ ላይ እንዳሳለፍን ሶስት አቀራት እንዳለ ያስቀምጣሉ አሁን ያልኩት غادي ነው غادي ማለት غዳ يغدو غدوا ማለት ብሎ መውጣት ነው አሁን ጧት ሲወጣ መቼ ነው የምትመለሰው መመለሻህ መቼ ነው መተል منصرف غازي كان በዛይ من الغزو ነው ዘማች ሚዘምት ወደ ጂሃድ መሄድ ይኖራል መቼ ነው የምትመለሰው ከጂሃድ ማለት ነው ايها الغازي غازي كان من غدا الصبي يغزوه اذا رباه ايها المربي لليو متى تملسلها له ማለት ነው ايها الغازي بدل مثل منصرف كان طيب الاصل في الخبر ان يتاخر عن المبتدا اصل غالب يهنوال والاصل في الاخبار ان تؤخر وجوز التقديم اذ لا ضرر الى صاحب الخلاصه ስለዚህ اصل اخبار ላይ መተአخروا ነው አሉ ችግር ለለበት ቦታ ላይ ግን ተቅዲምን ምን አርገዋል አሉ وجوز التقديم اذ لا ضرر حيث لا ضرر ችግር ከለለ ለብስ ላይ የማይጥል ከሆነ خبሩ ተቀድሞ مبتداው ተአخرو ይመጣል لكن
توسنوا مسألة يامتنا فامنعه حين يستوي الجزءان عرفا ونكرا عادمي بيان كذا إذا ما الفعل كان الخبر أو قصد استعماله منحصرا أو كان مسندا لذي لام ابتداء أو لازم يستدرك من لمنجدا يا متأل فاكههم النزها هنا تبالوت مسألة وجلاي የመጀመሪያው ሙብተዳው ቀድሞ ኸበሩ ተአخرو መምጣት ግዴታ ነው ይላሉ ከዛ ውጭ ይቻላል ስለዚህ አስሉ ኸበር ላይ ان يتاخر عن المبتدا ለምን ኢላ ሲናገሩ لانه الخبر وصف له في المعنى እንግዲህ ዘይዱን ብለን ቃኢሙን ማለታችን من حيث الاعراب ስናعرب ቃኢሙን نعت بلنا نعربه من بلنا من نعربه خبرنا من له جن بمعنى من دنو قائم لزيد وصفنا وصف سلهنا بمعنى وحق الوصف أن يكون متأخرا عن الموصوف يعني صفات الباب في باب النعت متعلن هنا نعت كما نعت هيك أدمه يتكلكل مسألة ይሄ ግን ሐቂቃ ናት አይደለም تجوز فيه بعد الاستقلال سلاله مقدمون አበቃን አስሉ መተአኸር የሆነው ግን በማዕና ወስፍ ስለሆነ ነው አሉ وقد يتقدم عليه قد يتقدم الخبر عليه مالت على المبتدا اما جوازا تقدما جوازا مالتنا جائز يهون المقدم وذلك حيث لم يعرض ما يمنع من تقديمه حيث لم يعرض ያልተገኘ ጊዜ ማለት ነው ያልቀረበ ጊዜ ማለት حيث لم يظهر ما يمنع من تقديمه ከማስቀደም የሚከለክል ነገር ካልተገኘ ካልظهر ግልጽ ካልሆነ خبر ተሙብተዳው ላይ መቀደም ይችላል አሉ نحو في الدار زيد واضح يا شباب زيد من ብለን እናርባለን مبتدا مؤخر في الدار خبر እንግዲህ ይሄ ደግሞ ሌላ መስአላ ወደ ሌላ መስአላ እየወሰዱን ነው خبر አስሉ ኢፍራድ ነው ጁምላም ይሆናል ظرፍና ጃር መጅሩር ይሆናል ስለሱም በህስ ያስተምሩናል አሁን እዚህ ላይ ቢዳሪ خبر ነው ዘይዱን ሙብተዳ ነው خبሩ ተቀድሞ መጣ ይሄ جائز ነው ዘይዱን ፊዳሪ ልንልም እንችላለን ሆላ አስሉ ፊዳሪ ዘይዱን ይበቃል ማንዕ ስለሌለ ومنه قولهم تميمي انا أصل التركيب من النبأ أنا تميمي النبأ تميمي أنا نقدي في بعد الإعراب النزام تميمي أنا لذة تميمي نسبة منصوبنا وصفه هنا أنا نرفع لبال نقدي أنا استتارو من النبأ لنا أنا استتارو ها طيب لذة تميمي أنا كذه مبتدأ تأخروا خبروا كتقدمበት مثال ይሄ ደግሞ خبرም مبتداውም مفرد ለሆኑበት مثال ومشنوء من يشنؤك ይሄም ከዛ ቀቢል ነው አሉ مشنوء خبر مقدم مبغوض ማለት ነው የተጠላ ነው من يشنؤك አንተን የሚጠላ ማለት ነው ስለዚህ من مبتدا ነው مؤخرا يشنؤك የሚለው يشنأ ውስጥ هو አለ فاعل هو العائد كافو مفعول به ነው والجمله من الفعل والفاعل لمن من ይሆናል ሲላ مشنون من هنا لمن خبر مقدم እንግዲህ موصول صدار አለው አልተባለም اسماء الشروط ከሆነ صدار አላቸው እንደ አይነት አይቻልም እዛ ላይ ይሄ مثال ሶስቱን مثال ያመጡት ለምንድነው لجواز تقديم الخبر على المبتدا واما وجوبا وذلك اذا عرض له ما يجيب ذلك اذا ظهر اذا قرب خبر እንዲቀደም የሚያረግ ነገር መቀደሙ ግድ እንደሆነ የሚያረግ ነገር ከታየ ከተግልጽ ከሆነ خبرون ما اسقدم እንደውም ግዴታ ይሆናል فمن ذلك مما يجيب تقديم الخبر على المبتدا وكذا ጭምር ان يكون متضمنا ان يكون الخبر متضمنا لما له صدر الكلام متننا እንዳሳለፍነው خبሩ
صدر الكلام ያለው معنى ቋጥሮ ከመጣ ማስቀደሙ ምንድነው አሉ واجب كالاستفهام نحو أين الكريم مثال الناظر እንግዲህ أين الكريم ነው እንጂ የሚባለው الكريم أين አይቻልም فأين خبر مقدم وجوبا لتضمنه الاستفهام استفهام صدر الكلام አለው ብለናል እሱም ተضمن ስላረጋ أين መቀደሙ ግዴታ ነው لأنه استفهام ተضمن አድርጓል የምንለው አሉ እንግዲህ የኢላ ነው መቀደሙ واجب የሆነው أين صدر الكلام ያለለትን ማዕና የወጀበለትን ማዕና ተضمن ስላረጋ እንዴት ተضمن አረገ ማዕና الاستفهام ለሚለው لأنه سؤال عن المكان ومثله كيف المريض المدنف ومتى المنصرف نزم ሁለቱም እንደዛ እንደ አይነ الكريم ናቸው بوجوب تقديم الخبر على المبتدا فكيف خبر مقدم وجوبا أي وجوبا وكذلك متى خبر مقدم وجوب وما بعدهما ما بعد كيف ومتى مبتدا مؤخر نو ووجب تقديمهما الناس الماسقدم قد يهونوا قالوا كيفنا متى لتضمنهما الاستفهام استفهاما سلاقاتروا إذ الأول كيف ملو سؤال عن الحال والثاني متى دقموا عن الزمان ስለዚህ خبሩ صدر الكلام ያለው ማዕና ያዘ ከሆነ እንግዲህ አንድ ጁምላ ናቸው ብለናል ሙብተዳና خبሩ አስሉን ይዞ ይምጣ ብለን ሙጭኝ ብንል ሌላ ቃይዳ ጋር ተጋጨብን ማለት ያሸባ ሶዳር አለው ያልነው እስቲፋም አሁን ሙብተዳ መቅደም አለበት خبر በኋላ መምጣት አለበት ብንል ይሄ ሙብተዳ መጀመሪያ መጥቶ خبر በኋላ መምጣቱ ሸርጥ ስላላደለ የሚቻል ስለሆነ እዚህ ላይ እንደው ሙጁበን صدارا ያለው ከሆነ خبሩ መቀደም ዋጅብ ነው አሉ امثله የصاحب المتنون ابرار ومن ذلك ان يكون تقديمه ومن ذلك ማለት خبرن ማስቀደም ግዴታ ከሚያረጉት ውስጥ ደግሞ ምን ይገኝበታል ان يكون تقديمه مصححا للابتداء بالنكره خبرن ማስቀደም مسوغ من المسوغات للابتداء بالنكره ከሆነም መቀደሙ ምንድነው ልንል ዋጅብ ይሆናል طيب نحو في الدار رجل وعندك مال ይሄ እንግዲህ መሽሁሩ ይሄ ነው عند النحاة في الدار جار مجرور تقدم خبر ሆኖ رجل مبتدا واجب التاخير رجل مبتدا እንደሆነ ያበቃው ምን መሆኑ ነው ይያሉ جار مجرور مقدم ነው ونحو عندي درهم ولي وطر ملتزم فيه تقدم الخبر صاحب الخلاصه منه ينزل ሁለቱ مثال ሲያመጡ ونحو عندي درهم عندي አትልም የምትለው ምንድነው عندي درهم وطر لي አይባልም የሚባለው ምንድነው لي وطر حاجه لي ማለት ነው እነዚህ ሁለት ونحو عندي درهم ولي وطر ملتزم فيه تقدم الخبر አሁን ምን ይላሉ እንደዚህ ከሆነ في الدار رجل وعندك مال واجب التقديم ነው እንተኑ خبሩ መቀደሙ ነው مسوغ ابن هشام الانصاري يخالف في هذه المساله في مغنيه في الدار رجل في الدار ما ይባለው ከነኪራ በኋላ የመጣ ጃር መጅሩር በቃዒዳችን ነዕት ሆኖ ስለሚተዓረፍ እንደዚህ ቃዒዳ ሰልፈናል رجل في الدار ብንል الانسان ينتظر الخبر كنكره በኋላ ጃር መጅሩር ምንድነው የሚሆነው ነዕት ስለሚሆን رجل ብሎ في الدار ቢል ነገሩ ያለቀ አይመስለውም አሉ ለብስ አለው
نعت ليهونم يمثلال منم ليهون يشيلال خبرم ليهون سلميشيل لتعين كونه خبرا نجي ياسقدمنو مسوي تسويق وسط دخل يلوم يلالو لكن مذهب الجمهور يهنيو صفاكه يالو تابابال طيب وقصدك غلامه رجل قصدك غلامه نعم رجل هل إذا لا انجدي بالاجماع ይሄ ረጁሉን መቀደም አይችልም ምክንያቱም ረጁሉን ላይ የሚሰራው ሌላ ነው ضميሩ ገባበት ስም ላይ የሚሰራው ሌላ ስለሆነ እዚህ ላይ باتفاق ይስማማሉ አይማዎች قصدك غلامه رجل قصدك غلامه አይባልም قصدك غلامه رجل ضرب غلامه زيد لا ارجحوا እንደዚህ ነው ብለናል መተአخر አለበት ዘይዱን ግን ይቻላል መቀደሙም የሚሉ አሉ እዛ ላይ አሚላቸው አንድ ስለሆነ ለምን አሉ ኢላ ሲያመጡ اذ لو اخر الخبر في هذه الامثله አሁን አልናቸው ሶስቱ ላይ خبሩን አስአخرን مبتداውን አስቀድመን ብናመጣው لما صح الابتداء بالنكره بنكره መጀመር ስለማይቻል خبرون ማስቀደማችን مسوغ من مسوغات الابتداء بالنكره كهنا خبر مقدمه واجبنا قالوا ومن ذلك አሁንም خبرون ማስቀደሙ واجب ከሚሆኑት ነው አለ ان يعود ضمير متصل بالمبتدا بمبتدا متصل የሆነ ضمير መመለሷል على بعض متعلق الخبر على بعد متعلق الخبر خبر بتنطلطلبت بكفيل لاي مبتدا غا يغبا ضمير مملس كونه خبر مقدمه ምንድነው ይያሉ ነው واجب او على مضاف اليه الخبر ወይ خبሩ ወደ የተጠጋበት ስም የሚመለስ ضمير مبتداው ላይ ከገባ ይሄ እንግዲህ الخبر የሚለውን አሁን ይሄ مضاف اسم المفعول ስለሆነ نائب الفاعل አድርገው يرفعው ነው مضافين የሚለው الخبر نحو على التمرة مثلها زبدا አሁን በዛ አይነት ኢዕራብ እንግዲህ مثلنا مبتدا መናረግ على التمرة ጃር መጅሩር እንግዲህ خبر ነው مثلها زبدا ከዙብዳ በኩል ተምይዝ ነው زبدን ከተነሰበ እሷንም የሚመስል አለባት እንግዲህ ተምርና ዙብዳው ተቀላቅሎ ነው የሚሉት ይሄ ዙብዳ እንግዲህ እንደ ቅቤ እንደምናምን ያለ ነገር ነው እሷን የሚያህል ዙብዳ አላት ሲል ይሄ مثلها ቺሃ የምትመለሰው ወደ ማን ሆነ على متعلق الخبر እንግዲህ خبሩ ማን ነው ብለናል አሁን على التمرة ነው ጃር መጅሩሩ እና አሁን እዚህ ላይ مثلها على التمرة ብንል አይቻልም ወደ ምን እንደሚያደርስ ይነግሩናል ሰውዬ وقوله علي ولكن ملء عين حبيبها على أهابك إجلالا وما بك قدرة علي ولكن ملء عين حبيبها نو بيتو ሁሉም ማናው ለማክበር ብዬ ተፈራሻለሁ ነው የሚለው ማናውን ብዙ አንፈልገውም እኛ ሴትየዋን ነው محبوباው وما بك قدرة ምንም ችሎታ የለሽ ምንም ተታረጊና ተስሊም ነው የሚለው እሱ እንግዲህ ይሄንን እዛ على قراءة من قرأ برفع لفظ الجلالة في سورة فاطر نوص آية إنما يخشى الله قراءة من ذنب من قرأ إنما يخشى الله من عباده العلماء في الشواذ لفظ الجلالة تنسب ترفع نعم علماء ملو من تدرجه تنسبه تكرتوا للال دليل انتنا شاهد يهنن يامطال على حد قول القائل
هابك إجلالا وما بك قدرة ولكن علي ولكن ملء عين حبيبها سيلة الزلاي على أو على مضاف إليه الخبر لا لون مالئ عين ملء مصدر نبرة خبر مقدم وجوبا يالنا حبيبها مبتدأ مؤخر وجوبا يالنا سلزها هنا حبيبها مبتدأ لا يالو ضمير مما لسوا إلى ما أضيف إليه الخبر خبر ما أنه يالنا ملء ودا ما أنه يتدقوا ودا عين على أو على مضاف إليه الخبر سلز نزهون على ناتشو هلت مثالوች ላይ إذ لو أخر الخبر للزم عود الضمير على متأخر لفظا ورتبة وهو لا يجوز أو من بن مثلها على التمرة زبدا بن مثل مبتدا رك على التمرة خبر رك مثل لا من على لنا ضمير على ودا متعلق الخبر من ملس يا ضمير إلى المتأخر لفظا ورتبة يملسال وكذلك البيت ይሄ ደግሞ مسائل مغتفرة የሆኑ አንድ 6 መስአላዎች አሉ ብለናል እነሱ ላይ ካልሆነ በስተቀር አይቻልም ይሄ وهذا ليس منها ከነዛ ከስድስቶቹ አይደለም طيب ولم يتعرض الناظم لوجوب تأخير الخبر كما إذا كان المبتدأ اسم استفهام أو شرط طيب قدم يقراناچو ናቸው እዛ እንትና خلاص ላይ ቀርጫቸዋለሁ የሚያስታውስ ካለ ደግሞ ምንም ይሆን ምንም ግድ የሚልበታል አሁን ባልነው عكس የሚመጣል አሁን ማን መቀደሙ ግድ ይላል ይያልን خبሩ እንደገና ሙብተዳው ደግሞ ተቀድሞ خبሩ መተአخر ዋጅብ የሚሆንባቸው መሳኢሎች አሉ ወደነሱ ተዓሩድ አላረጉም ናዚሙ አሉ እነዛ ምንድናቸው كما إذا كان المبتدا اسم استفهام مبتدا من اسماء الاستفهام هنا أو شرط وشرط هنا من اسماء الشروط نحو من في الدار من في الدار هي من ምንድነው ይያልን اسم استفهام اسالوا بها عن الاعيان نو مبتدا مقدم نو وجوبا في الدار متاخر في الدار من አይባልም ወደዚህ ተዓሩድ አላረገም ማሉ ሌላው اسم الشرط ላለው ደግሞ ومن يقم اقم معه ለጊዜ አርበናል እንግዲህ ሙልሃት አሁን ይሄ من اسሙ ምንድነው ምንለው اسم شرط جازم يجزم في لين الاول فعل شرط والثاني جوابه وجاء في محل الرفع ምንድነው ምንለው مبتدا مبني بسكون مقدر አሁን ويقوم لا تداغمال ميميتو እዚህ مثال ላይ يتعين كونه مبتدا فعل من ስለሆነ ቀጥሎ የመጣው فعل الشرطም ጀዋቡ ምንድነው ላዚም ነው ስለዚህ مفعول ተደርጎም ይተዓረባል አንዳንድ ጊዜ ብለናል ግን ያ ምን ሲሆን ነው فعل الشرط ወይ جواب الشرط ምን ሲሆን متعدي ሲሆንና جواب الشرط ላይ ضمير ካልገባ እና ይሄ تعرض على رقم ناظم لزه قالوا أو مقرونا بلام الابتداء وي مبتدا من هنا لام الابتداء قباتشبت الزام لاي خبر متأخر من إلال نحو لزيد قائم زلاي قائم لزيد أيشال قدم من دالنا يتكلكل عندك الرانا جوابياتوچ أو أخبر عنه عن المبتدأ بفعل مسند إلى ضميره إلى ضمير المبتدأ لمبتدأ وخبر هنا من دين هنا فعل يا فعل مرفع من ديننا وده مبتدأ من ملس ضمير مثال نحو زيد قام كوفيوتي خلف البلاي بلنا البزوج هون هي زيد مبتدا ነው ምንለው قام
فعل ماضي مبني على الفتح فاعل ضمير مستتر في جوازا هو الله ይሄ هو የሚመለሰው ወደ ማን ነው ወደ ሙብተዳ ስለዚህ طيب قام زيد من يሆንብናል ሙብተዳ ነው ተብሎ ሙብተዳ ሊሆን قام زيد አይባል የሚባለው ምንድነው زيد قام طيب فاعل ሆኖስ زيد قام ይባላል አይባል መዛ ላይ ነው ኩፍዮች የሚፈልጉት زيد فعل ወይም فاعل ከፊዕሉ ምን አይሆንም የሚል ነገር አለ ባቡል ፋኢል ላይ ሲመጣና ያለ አሁን እንዳለው ተርኪብ ሆኖ زيد قام ሆኖ ይሄ زيد ሙብተዳነቱ ይታየናል قام የሚለው ሆን ይዞ ለዘይድ خبر መሆኑ ግዴታ ነው طيب መስአላ ቁጥሩ እንግዲህ እሳቸው ቁጥር ሳይዘክሩ ተአዩን የሚያረጉባቸው ያኛውም ሰውዬ ተናግረዋል ይሄም እየተናገሩ ነው او كان المبتدا والخبر متساويين تعريفا وتنكيرا فلا ولا قرينه قرينه የለም አንደኛው ሙብተዳ ለመሆኑ አንደኛው خبر ለመሆኑ ቀሪና ከለለ ምንድን እናረጋለን የቀደመውን ሙብተዳ ነው ብለን ማዕረባችን ዋጅብ ነው ሁለተኛ የሚመጣውን በበሉ እንግዲህ ማዕሪፋና ነኪራ አልፈልናል አላለፈልንም እዚህ ሸርፍ ላይ ገና ነው طيب ታለፈ ተርኪባውን ዘይዱን አኹከ ብንል ምንድን ብለን ነው የምናعرበው ዘይዱን አኹከ ማንኛው ነው አረፉ ከዘይድና ከአኹከ نعم معلش ሰዓት የለም ፈራችሁ የሚመልስ ካለ በሉ የማይመልስ ካለ እንቀራ ዘይዱን አኹከ ሩትባቸው ምንድነው እኩል ናቸው ምክንያቱም ያ ሸባብ አዕረፉ المعارف ማን ነው ብለናል باستثناء لفظ الجلاله ضمير ነው ብለናል ሌላዎቹ ቀጥሎ ከضمير ማን ይመጣል ብለናል ዓለም ይመጣል المضاف الى واحد من هذه الخمسه في رتبه ما اضيف اليه الا المضاف الى الضمير فانه في منزله في رتبه العالم ነው የሚሆነው ብለናል አሁን አኹ ወደ ማን ነው የተጠጋው ወደ ضمير ስለሆነ ዘይድና አኹከ ሩትባቸው አንድ ነው ዘይዱን አኹከ ብንል አሁን በተሰጠን ቃዒዳ መሰረት ዘይዱን ሙብተዳ መሆኑ ግዴታ ነው አኹከ خبر መሆኑ የተዓየን ምንድን ስለሆነ ነው በተዕሪፍ እኩል ስለሆኑ ቀሪናም ስለሌለ ቀሪና ካለ የሚያበይን ይሄ አይታየን طيب نحو افضل منك افضل مني قالوا እንግዲህ في التعريف تعريفا وتنكيرا تعريفا لا لو مسيا له زيدنا اخوك وتنكيرا لميلو افضل مني افضل منك ስለዚህ አሁን ይሄን የመጀመሪያውን افضل ምን አድርገን እናርባለን مبتدا يتعين كونه مبتدا منك يسمع معمول افضل يتعين كونه خبرا ስለዚህ خبر متاخر تركيب ላይ واجب ነው إذ لو قدم الخبر إلا لهلم سيامتو لما علم المخبر عنه تعريفا وتنكر الله مخبر ومعنه مخبر عنه معنه አይታወቅም ቀሪና ካለ ይቻላል ይላል እንግዲህ ከሽዕር ምን ያመጣሉ በኑና በኑ አብናኢና ወበናቱና በኑሁና አብናኡ الرجال الاباعد ሰሞኑንም ፈትህ ላይ አልፏል እንግዲህ ፈትህ ሙታባዓ የሚያደርግ ሰው ካለ እዛ ابن اخت القوم منهم የሚለው ሰዎች የልጆቻቸው የእህቶቻቸው ልጅ ቀርቶ የሴት ልጆቻቸውን ልጅ እንኳን ከቤተሰብ ስለማይቆጥሩት ያንን የጃሂልያ ዓደት ለመደምሰስ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ابن اخت القوم منهم ያሉት حتى قال شاعرهم ብለው صاحب الفتح አመጡታል አሁን የቀራሁትን ቤት እዚህ ላይ ደግሞ ለምን ያመጡታል ቀሪና ካለ ሰውየው ማለት መመሰል የፈለገው የወንድ ልጆቻችን ልጆች እንደ ልጆቻችን ናቸው ማለት ነው የፈለገው ስለዚህ
በኑና ያለው ቢቀደምም ቢተአኸርም ምን መሆኑ ይታወቃል በኑና ሙሸበህ ቢህ በኑ አብናኢና ሙሸበህ ነው ስለዚህ እዛ ላይ ቀሪና ስላለ ይቻላል ነስር ደግሞ አቡ ሐኒፈተ አቡ ዩሱፍ ያመጡልናል ሚሳል እንግዲህ እንደምናውቀው አቡ ሐኒፋ ምንድናቸው ሼክ ናቸው አቡ ዩሱፍ ደረሳ ናቸው ይሄ ቀሪና አለ አቡ ሐኒፈተ ብናስቀድመውም አቡ ሐኒፋ አቡ ዩሱፍ ብንል አቡ ሐኒፋ ምንድነው ሰውን ተቀደመው ተአኸረ ሼክ ስለሆኑ ቀሪናቸው ነው ሼክ መሆናቸው ነው ቀሪናው ተቅዲሙም ተአኺሩም ይቻላል አቡ ዩሱፍ አቡ ሐኒፈተ ብትል አቡ ሐኒፋ ሙብተዳ ሙአኸር ነው ምንለው አቡ ዩሱፍ ኸበር ሙቀደም ነው ምንለው ለምን ቀሪና አላ ቀሪናው ምንድነው ትልሚዝና ሼክ መሆናቸው ቀሪና ካለ በተዕሪፍ እንኳን እኩል ቢሆኑ ተቅዲሙም ተአኺሩም ይቻላል እንላለን በተዕሪፍና በተንኪር እኩል ሆነው ቀሪና ከለለ የቀደመው ኸበር ኋላ የመጣው የቀደመው ሙብተዳ ኋላ የመጣው ኸበር መሆኑ ግዴታ ነው ይላሉ نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله نعم رجل قصدك غلام قصدك ማለት አሰበ ወደ አንተ አራደከ ማለት ነው غلامه قصدك غلام رجل እንደማለት እኮ ነው غلام ላይ የገባው በሚር ወደ ማን ይመለሳል ይያልን ነው ወደ رجل قصدك غلام رجل እንደማለት